شرپمند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں مکران ءَ خاص کیچ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ حوالہ ءَ۔ تو اے حوالہ ءَ ما گندیں کہ ہچ وڑیں اقدامات کنگ بوگ ءَ نہ ایں۔ کیچ ہما ضلع ایں بلوچستان ءِ کہ اودا ما گندیں کہ پنچ ایم پی ایز موجود آں، آنی توکا منسٹر ہم ہوار آں اور دومی نیمگا دو ایم این ایز اور دو سینیٹرز، ایشی ءِ باوجود کیچ ءَ اے اہم ترین مسئلہ کہ استیں، ما گندیں کہ ہمک گرماگ ءَ شدید گرمی ءَ اے مسئلہ چست بی و مہلوک خاص طور پر تربت سٹی ءِ توکا کاروبار کنوکیں مردم بازیں جنجالانی آماچ باں۔ تو گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں نواب شمبے زئی صاحب کہ آ کنوینر ایں آل پارٹیز کیچ ءِ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ نواب صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تو باز منت وار ایں واجہ، تو وت کشتہ مراگش ءَ ہوار ئے۔ تو سر، انچو کہ ما گندیں کہ کیچ ءَ ہمک سال وھدے کہ سک باز گرمی بی، شدید گرمی بی، درجہ حرارت 48، 50 یا 52 ءَ سر بی، تو بجلی ءِ لوڈ شیڈنگ ءِ مسئلہ کہ استیں آ دیما کیت ایں۔ تو باقی وھداں بجلی ءِ لوڈ شیڈنگ بی، بلے آئی انچو سنگین نہ بی، تو واپڈا حکام ہمے گوشی کہ ایران نیمگا لین بند کنگ بوتا یا مارا لین دیگ نہ بوگا ایں، کیسکو ءِ ہم بازیں گپ دیما کاں۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بئے؟ انچو کہ شما باز ٹیم ءَ واپڈا حکام، کیچ انتظامیہ ءِ سربراہاں گوں ملاقات کنے، چے بنیادی وجہ ایں کہ اے شدید گرمی ءَ مہلوک عذابانی دیمپان بی؟ آ واجہ، یکے و پچا ایش انت کہ انچو کہ شما گوشگ ءَ ات کہ مکران، بلوچستان ءِ کوئٹہ ڈویژن ءَ چہ پد آبادی ءِ لحاظ ءَ مستریں ڈویژن ءِ۔ بالکل۔ اور سیبی ءَ چہ پد گرمتریں کستیں علاقہ ہم استیں۔ اے دوئیں کستیں وجوہات و خاصیتاں چہ باوجود ادءِ مخلوق گرماگ کہ بی، ادا مخلوق کستیں گوں مئے لین ءِ اڑ و جنجالاں کستیں ہر وقت ءَ دل سیاہ انت۔ بازیں وقت ءَ ما نشتگیں گمشاں، ادا اسٹرائیک ہم بوتا، ہڑتال ہم بوتا، ملاقات و مذاکرات ہم بوتا، بلے رویانی توکا آ حد ءَ کہ مخلوق ءِ واسطہ کستیں رہروکی بہ بی، آ حد ءَ تک رویہ تبدیل نہ یاں۔ نوں ایشی ءِ وجوہات چیاں؟ وجوہات تہ دو سئے مسئلہ آں۔ یکے وش انت کہ اے مئے ادارہانی توکا، خاص کر واپڈا ءِ توکا کستیں پولرائزیشن سک بازیں۔ ایشی ءِ کستیں اونر یکے نہ، ہر کس کہ ہر کرسی ءِ سرا نشتہ، آ اود ءِ بادشاہ انت۔ بالکل۔ یکے و ایش انت۔ دومی ایش انت کہ پدا آ بلیم دیگ آیاں کستیں ایران ءَ، حالانکہ ایرانی نیمگا کہ بازیں وقت ءَ ڈیلیگیشن شتگ انت تو آ و شکایت کنگ ءَ کہ جی شما و مارا بل جند دیگا نہ ہے، ما و بطور کستیں اگاں ہرچی کہ 100 واٹاں یا 500 میگا واٹ کہ شمارا ہر چیز کہ دیگا، سپوز 50 آں یا 100 آں، ما و ہما خیر سگالی ءِ بنیادا، ہمساہگی ءِ بنیادا شمارا دائن نشت۔ بلے ما گندیں ہمے کہ اودا کستیں آ ہرچی کہ چودا رسگا انت، اے ہم آ حوالہ ءَ آ حد ءَ تک مارا رسگا نہ انت۔ نوں یک وا مسئلہ اے انچو کہ من گوشتوں کرپشن انت، پدا وا چیک اینڈ بیلنس نے، ادا ہر کس وتی مستر وت انت۔ دومی نیمگا مئے مخلوق ہم دم بردہ انت، مخلوق ءِ نیمگا آ وڑیں مزاحمت و آ وڑیں کستیں کہ یک بطور قومی کستیں کنگ لوٹی، آ مزاحمت ہم نیست انت۔ عوامی شعور ہم آ حد ءَ نہ انت۔ ما بازیں جاگہ ءَ کستیں واپڈا ءَ را کستیں ما یک حدے ءَ تک جواز ہم داتہ کہ آ گوشی جی شما بلنگ کنگا نہ ئے۔ نوں وقتے کہ بلنگ نہ بی، مفتا ما بجلی دات کت نہ کنیں۔ چو یک کستیں مکسیں صورت حالے، نوں ایشرا چو باقاعدہ طور پر مردم یک فریقے و یک کستیں سائیڈے سرا دات کت کنگا نہ انت۔ بدبختی ایش انت کہ ہنچو مئے ادارہ و ہنچو ما کستیں مخلوق ہمے وجہ انت کہ ما ادا درا عذابانی کستیں ما آماچ آہیں۔ تو سر، انچو کہ بلنگ یک باز مسئلہ موجود ہیں، ما گندگا کہ ودا ایران سرا انچو کہ بلیم کنگ بوگا یا بل لوٹگا ہیں کہ کیسکو یا واپڈا حکام ہمیں گوشگیں، بلے ادا شہر ءِ تھا خاص طور پر ما بی ایریانی گپا کنگا ناں، تمپ، مند یا ہوشاب اور بالگتر وغیرہ۔ تو تربت سٹی ءِ توکا اے تو واپڈا حکام ءِ شما سرپد نہ بے کہ ذمہ داری جوڑ بی، یک انچیں بلنگ ءِ نظام ءِ جوڑ بکن کہ چرشی ءَ پد مھلوک ہم بل بدیاں۔ یک وھدے ما دیستگ، گوستگیں سالا یا ایشی ءَ چہ پیشتر ءِ سالا شمئے احتجاج یا ہڑتال ءِ باوجود تو گوشگ ہمے بوتگ کہ فی لوگ 2000 کلدار بداں۔ تو شما سرپد نہ بے کہ یک انچیں میکانزمے واپڈا حکام ءِ کیسکو ءِ نیمگ ءَ جوڑ کنگ بہ بی کہ مھلوک بل ءِ دیگ ءَ راضی بہ باں یا بل ءِ گرگ ءِ طریقہ کار ءِ توکا تبدیلی آرگ بہ بی، یا اے ممکن نہیں؟ کجا ممکن ہے۔ اگر ول بہ بیت تو کار کنگے ول بہ بیت تو بالکل ممکن ہے، لیکن چونکہ اے کستیں افراتفری کہ ہستیں، اے سوٹ کنگا ہیں نا، ما فریقانا۔ بالکل۔ چاہے کستیں ادارہ بہ باں، ادارہ بہ بی یا کستیں ادے مئے مخلوق بہ بی نا، ادا نوں چو یک حدیا تک تو گوشت کت کنے کہ کمپرومائزڈ صورت حال ہے۔ ادروائز و یک ادارہ بہ نندی، قانون موجود ہیں، ہر کس کہ بل نہ داں تو آئی لینا کٹکاں، قانون حرکتا بھی ہے، آ ایف I R بہ بی، آ گرگ بہ بی، آ بندگ بہ بی، آ کستیں نشان عبرت بہ بی مخلوق دیما، تا ہر کا بزاں کہ کستیں غلط کار کیں، بلے آ مردم کہ آ بجلی لوٹی تو بل داں تو کم از کم آہرا را و شریں و پیاریں پیمانے آئی بل برسی، بجلی برسی۔ بلے اے وڑ نہ ہیں، ادا چون ہیں، ادا اشیں کہ ہمودا دفتراں چہ نشتگاں، چمودا چہ کستیں بل پر کناں، نوں تئی اندازہ نہ ہیں کہ جی تو 100 یونٹ استعمال کتا یا 50 یونٹ استعمال کتا، آئی اگر یک برے تئی طرف 500 یونٹ بھی راہ دا، گڑا آ سنگے سرے کشتگیں لکیریں۔ نوں آ تئی کستیں لوڈ کیپیسٹی چی ہیں، اے معنی نہ داری، چودا کہ بل اتکا گڑا آ تئی گٹا لوپیں۔ یکی و اے رویہ ہیں نا، غیر مناسب ہیں، غیر منصفانہ۔ او دومی نیمگا ایشیں کہ یک ہنچیں مقداری، ہنچیں قیمتی کستیں اودا ڈیو ہیں کہ ایشرا کس افورڈ کت ہم نہ کن۔ نوں پرز کر یک یونٹ ایک اگاں آ تئی 75 روپیہ، 70 روپیہ کہ کہتے ہیں، تو ماہی تئی سرا کستیں 1000 یونٹ اگر راہ دیگ بہ بی یا 500 یونٹ راہ دیگ بہ بی تو چون اشرا افورڈ کنے؟ بالکل۔ اے چیزاں کہ مخلوق گندگا ہاں، مخلوق کستیں پدا نوں ہما دومی نیمگا پدا طریقہ یا وت پیش داراں کہ جی اگر اشرا تو دات کت نہ کنے تو بیا آ وڑ بکن۔ تو گوشگ مقصد شیں کہ یک حدیا تک یک لیپسے کستیں ہستیں ادارہ توکا کہ آئی ءَ شریں پیمانہ ءَ کہ قانون ءِ مطابق ءَ بطور شہری کہ جو منی حق جوڑ بی، منی رائٹ جوڑ بی، آ حد ءَ تک چیز کستے پراپر بنیاد ءَ روگا نہ ہاں۔ ما گوشگاں کہ موجودہ جو صورتحال ہیں بجلی ءِ لوڈ شیڈنگ ءِ، تو اے حوالہ کیسکو یا واپڈا حکام یا انتظامیہ گوں شما ملاقات کتا؟ ما واجہ ملاقات کتا، ما اسٹرائیک کتا، ما ڈی سی آفیسا کستیں لوٹائینتگ انت، کستیں شانی متعلقہ آفیسرانا۔ بس ہمے کستیں بہانہ جی، اے نہ بوگائیں، یا نہ بوگائیں، برزا چا کستیں ما وامداریں، مخلوق کستیں بل دیگا نہ ایں۔ جبکہ ادا تو یک کرا فرض کر 24 گھنٹہ توکا اگر تو 16، 18 گھنٹہ لوڈ شیڈنگ کنے، گڑا ادا نوں بل دیگے پوزیشن کے بی؟ تو گوشگ مقصد اش انت کہ نی چیک اینڈ بیلنس، نی جواب دہ نہ ایں ادارہ، کسی دیما جواب دہ نہ ایں۔ ہمے وجہ انت کہ کستیں ہرچی کہ آئی دل گوشی ہما کن۔ تو ناصر، دومی نیمگا ما گندیں کہ کیچ ءَ، صرف اور صرف مکران ءِ گپا نہ کنیں، ڈسٹرکٹ کیچ ءَ انچو کہ اے وھدا ما گندیں کہ دو ایم این ایز آں، دو سینیٹرز موجود ایں، پنچ ایم پی ایز آں، ایم پی ایز آں توکا چیزے منسٹر ہم ہستیں۔ تو شما آہانی دلچسپی ءَ اے اہم ایشو ءِ حوالہ ءَ چون گندے؟ آ وتی کردار ءَ اگاں ادا بکناں، اے مسئلہ چے حد ءَ داں اگاں مکمل حل بوت نہ کاں، اے توکا چنچو پرسنٹ کمی کہ اتکاں؟ منی خیالاں پچا گپ ایش انت کہ آ کجام ایم این اے یا ایم پی اے کہ آہرا بلوچی ءَ گوشاں برزیں پونز کیا پہ وتا دوست نہ بینا۔ آ ایم این اے کہ آ عوامی نمائندہ اے، آ و لوٹی کہ منی حلقہ و منی عوام ءَ را کستیں ما گیشا چہ گیش سہولت بدیاں تاکہ منی وشنامی بہ بی و آؤکیں وقتا کستیں منی کارکردگی شرتر بہ بی۔ بلے انچو کہ ما گوشتوں، اے یک انچیں دلدلے و انچیں کیچڑے جوڑ ایں کہ ادا شرا چہ شرتریں مردمے ہم تو بیار، آ کستیں چشیں افیکٹیویں رولے ادا کت نہ کن۔ بالکل۔ پرچہ ایشی توکا سجیں کستیں اے ڈپارٹمنٹل مکسچر اے، ایشی توکا کمے چو کوتاہی ہم ہا، ایشی توکا انٹرسٹ ہم ہا، ایشی توکا کستیں عدم توجہی ہم ہا۔ تو اے وڑیں لہتیں صورت حالے کہ ادا کیچ ءِ مخلوق کستیں گرمی کہ کاہاں تو ما کستیں عذاب ءِ توکا ایں۔ ٹھیک ہے، باز باز منت وار نواب صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا در چاروکاں، نواب شمبے زئی آل پارٹیز کیچ ءِ کنوینئر ءَ گپ ءُ تران کنگا، اے گوشگ ہمیش کہ یک انچیں معاملہ ایشی توکا ہر کس کہ ہستیں وتی گپا جاں، بلے ایشی گیش ءُ گیوار کنگ ءِ حوالہ ءَ اقدامات کنگ نہ بی۔ تو واپڈا ءُ کیسکو حکام ہمے جوازا پیش کن کہ بل نہ دیگ ءِ سبب ءَ ما بجلی دات کت نہ کنیں یا ایران ءِ نیمگ ءَ بجلی بند کنگ بوتہ۔ دومی نیمگ ءَ مھلوک ءِ گوشگ ایں کہ اوور ایکسس بلنگ ءِ سبب ءَ ما افورڈ کت نہ کنیں اے بلاں، چونکہ بل ہم مہنگا ایں۔ دومی نیمگ ءَ ما گندیں کہ واپڈا حکام ءُ کیسکو مھلوک ءَ را لین نہ دیگ ءَ ایں، کلاکانی کلاک کہ شدید گرمی ءَ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مھلوک عذابانی آماچ ایں۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔